بسم الله الرحمن الرحيم أرجعنا نودونغا يدرس بها وكاو يتطر يا بل يدرس يليو يحمب دي سكر أفوا تقفون راتي بني بيا بني علاتا دي سكر بدمنا الأستاذ أستاذ تندي فليتفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، كويزي وتكوف وسلم وانزني ومتم صلى الله عليه وسلم. نرب شكري الله جل وعلا يكوها الوفقية ربيتي زعبادة عباد يهاتو rizikamili shayenusu harumasi ajari hansi vahanu hamanda banu wakhiri ngareshelezi zanahu ima kalima ya hahe jalla waala yunu ni'ma na yinu nungobo kwe bidi rudo shukuria mnyezi mgo hawa inji juu ya heina nungobo kwa harifangiliyazu nungoboshele ya marahaba wanadamu wahema laho tafauti kao wakanti waridungao khaswa tandededaho la HRT nyezi mgu ya jaalie uwenyu awie mishinzi uasisi ledaho lilo nyezi mgu ya walibekheri nyezi mgu ya jaalie ya wajaalie zemaza hao nenia ya hao holiho ndeze njema ya tini ye harumaze mizani za heze njema mgu ya rijaliye batu ya ritidu waze ya ritiniye ze mungu za kheri nane ze niya njema za hatu aromaza mizani za heze njema kwezi rika rika zana yokana ya maudhu rijoka nyole ubi idhni Allahi lkarim kana unji ya mbevoni ya namrubokoka tuanze mwanyana imamu maliki rahimahullah
usiku kwa wanazioni woja wamambi ya yokano sukwa leo hudu garanzori sume za hadithi za mtume sallallahu alayhi wa sallam. Waka wakati ya sume se fiqihi, wakati ya sume se tafsir, wakati tawhidi. Kisha usiku kwa ya magaranzawa leo ritabaruku neze hadithi za rasulu sallallahu alayhi wa sallam ribingi ya muwata. Baheka imamu hambilu ya hadithi hiyo, fayadukulu fi baytihi. Yonjoda waniha. Fayatatayab. Ikaha njoda waniha hayauti ya manukaru. Wayatataharu hatawaza hajirengeza. Wayastaku yasi waki. Yakhtaru ajmalu manabisi. Yautungua haruma ema vaomema ya hae. Havaya. Wayataama muhakaza kiemba. Yalbisu ala rasihi tajan. Ahana kiemba ya dhahabu bukoyo ukaza wetojuha. Thumma yakhuruju ilayhim. Bada buha ruhoso ni mahi. Wayu'maru bil menaswa. Ye amrisha wanruwa renge mirfa waja wa mkaziza husoni. Wayubaharu bil makani wayujammar. Ikesa wa mkaziza wa mkaziza harumaila mnatajera hante ishiyo. Ye amrisha batulo uudi huba vuni mumsihiri. Thumma yakul bada buha miyowana zone hae. Ukana la terfa'u aswatakum fauka sauti nabi. Mtijuseza sauti zahanu, jume sauti ya mtume sallallahu alayhi wa sallam. Au kanga risomao zi hadithi za mtume sallallahu alayhi wa alihi wa sallam. Nge, watukuf, iftah buwa, iftah udhna il kalbi, buwale buwa emilangu. Buwema shishio ya homo wa haho kabla an yaftaha rawe jabuwa udhnai. Kabla rawe jabuwa yema shishio ya haho. Nganzori buwema shishio ya hatu ya homo. Shariti buwema shishio ya he nyama, ya he ziungo, rirenge izumtume sallallahu alihi wa alihi wa sallama ya rusiwawu. Wanurami, minde lo ahaku, hauke hangangu yo karibu, nema shisho ya hangura hana nyini. Zihadi zamtu na sallallahu alaihi wa sallama. Awi zorambo banu. Zinunga zirifu mwao. Habori lowai. Ramengeha. Ramengeha. Au rarengelea. Bali ya huwaza. Zikaktu jwe sangi oje. Nyezi mbujalla wa ala. Yarirekebeshe tabaraka wa ta'ala. Kabati mrumui. Rahana mimi mrumu wao. Walako kumruwa shonga, rahana mimi ntodon rongo. Habonga mtadonji rongo zeranzi. Haukazi halitha mtume sallallahu alayhi wa alihi wa sallama. Ngazi tingori vumbuwezi batazatu zonti pia. Baha tarambi lokana. Iza mazahu isa wanada mungu ajodo usome Qur'ani wejide. Omba, awodasi. Yabu siri menyasine rlo ahaku. Limano kana nido shia. Yemwenye khutba. Yohambo kana usiku mwanafsi bitakwa Allahi ta'ala wa ta'a. Nga ni musiyo ni njusiyo. Shaminga mtado njusiyo ranzi. Nginje ni mwambiye ni rimeye mgezi mgu jalla waala. Mgezi mgu ya rijaalieze nongozi jwamba banu rizitenzi yani. Ika mgezi mgu kajal wafiqiyo riumedwa. Ritike mungu ni manu rubokongu ajuzi rima bi idhna al-karim. Mtume sallallahu alayhi wa sallama kal. La tadukulu jannata hatta tu'minu. Wa la tu'minu hatta tahabu. أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم لا تدخلوا الجنة حتى تؤمنوا نتوما صلى الله عليه وسلم هما كرنون جيامبوني حتى تؤمنوا مبكري أميني ولا تؤمنوا حتى تحابوا ولا إيمان يهانوا أو إيمان يهو كنو كباليوا حتى مبكوها زيما ننوه la tadukhul jannata hatta tu'min. Kunonja mbeboni, kutina mbebo. Yeka kutina iman, wale imani ya haho yoketi imani kubaliwa, mpaka huanze mwananyuhu. Mpaka huanze mwananyuhu, mahabba ya kweli. Mtume sallallahu alayhi wa sallama, hambo kena la yu'minu ahadukum, hatta yuhibbu l-akhi, hatta yuhibba l-akhi, ma yuhibbu l-nafsi. Kaja kubaliwe imani ya mzimadani. Mpaki zuyanzawe nafsamo ya haa. Hazanzize manyani. Abahari badi. La yu'minu ahadukum. Hatta ruhibba l-akhi. Ma yakrahu l-nafsi. Kajakubalwe imani yamzi mandani.
hata hizo ya zanzizawe, hata hizo ya nzao, hata ya nzize manyanya, ma yakrahu nafsi, wa uyenzi wakongu wa harome nafsa mwahu hundre manyanya, hili hiliboko, hili wa shida basa hiyo. Ngele mano kana karitina iman, karitina mbebo mpakari kena iman, na karitina imani, toti mpaka, ngarisina mahabba ibena ya hatu. Ya huwe mahabba mnyezi mbujalla wa ala wa iharami ya harome Qur'ani tukufu. Haba inna alladhina amanu wa amilu salihati sayaj'al lahumur rahmanu wudda. Inna alladhina amanu wa amilu salihati sayaj'al lahumur rahmanu wudda. Inna alladhina amanu wa amilu salihati sayaj'al lahumur rahmanu wudda. Wanruwa amini mnyezi mbu jalla waala. Wafanyo amali njema mnyezi mbu ya kubalwezi mazila kazi kubaluka zinuzo zema. Mnyezi mbu ya tsotia mahabba ibena yao. Mnyezi mbu ya utia mahabba ibena yao. Ika mnyezi mbu ya towe mahabba ibena yao. Yua alama yua nisauka wazo nifanyao. Mnyezi mbu katina haja nizu. Kwa surati Maryama. Inna alladhina amanu wa amilu salihati sayaja'al lahumur rahmanu wudda. Waamini mnyezi mngu araditi na wafanyo amali njema Allahu tabaraka wa ta'ala yawati ya mahabba ibena ya hao waduanzana. Inna alladhina amanu wa amiru salihati sayaj'alu lahumur rahmanu udda. Surati Maryam. إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين. كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. لا تجد قوما يؤمنون بالله يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو عشيرتهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. الله جل وعلا هموكانا الذين يحادون الله ورسوله ونربكم ويدوك يومي نزم نزم جل وعلا يا زمزرين ونمتون صلى الله عليه وسلم يا بزرين أولئك فهي ونرواه الأذلين ونرواه ونغوف ونرتهين باب نزم جل وعلا تون صلى الله عليه وسلم ربي لا تدخل الجنة حتى تؤمنوا كنون جيامبوني توتين بكو أميني ولا تؤمنوا حتى تحابوا ولا إيمان ياهو كينو كباليوا مباكو أنزو يمانانيوه لمن يزمو أمو كينو أنروكو كويتو كباليا محابة يزمو هبهونو لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله Haba jame, kamnenda mwaparisi wanruwa amini mnyezi mngu. Nosuku wa kiyama, waduka na mahabba, waduka na santima na duleri ya nruwa koku hatukubali mnyezi mngu na mtume sallallahu alihi wa alihi wa sallam. Wala ukanu abahum, beku wanruwa babahum. Au beku wanruwa wanahani. Au ikhwana, beku wanruwa nyanyahu. Au ashiratum, au beku wanruwa karibu nani. Sheka wa harawazu mnyezi mngu jalla waala, ya mazifanyiwa na mtume sallallahu alihi wa sallama, Haba kena ukiri rifanya mahaba ya hawa. Nyezi mamba ukana wawo ulaika kataba fi kulubihimu li imani. Wanruwa koku anoju anzu wanruwao. Wanruwa hadao mnyezi mbu na mtume o mnyezi mbu jalla waala. Haremem hori harumemi ya hawa. Tabarak wa ta'ala.
نمنيزي مو مسنها بوكالا ويدخل ويدخلهم جنات ونرونغا جوة تيهار من بيهم با ونروكون وانزاو محبة ونا محبة نوانيا نيانغا وانزاو محمد رسول الله محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم محمد رسول الله متوم صلى الله عليه وسلم محمد وي رسول الله ويمتوم عمه والذين معهم نانوان ربكم ودونا متوم عمه أشداء على الكفار هنا مريوجينا دي تانا يوجينا دي وابيو هاروما من ربكو هارا يمني زنبو تبارك وتعالى رحماء بينهم وفني اليانيرون بي بينها ونبدي ريانجي مكافير فني اليانيرون بي بينها لمن امتوم صلى الله عليه وسلم يا ربيا لا تدخل الجنة حتى تؤمن ولا تؤمن حتى تعاهد كرناو جامبي وني توتي مفكري امين ولا ايمانياتو كانو كوباليو مفكري سنا محبيبي ناتو مفكري رانزا ناو كرناو باريسا ونوا امين منيزم تبارك وتعالى هاو كويلو امين منيزم كرناو باريسا ونواو وكينا محبا يهون ربو كونغو هدايو منيزم ونو كيومي نميزم جل وعلا ربك الله تبارك وتعالى جل وعلا رمي أن يتكو في هاه أما الذين ونربكو حاضون الله نس وتكوف الله تبارك وتعالى هرتكو جل وعلا هرنيك نعمة هربارا إلي ركان محبة ركي ونروكارا انزاني هين من ريتوه ازلوها روما ارهيها هيا يزانت زمانيانا ولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم ثم صلى الله عليه وسلم رمي أنت ما بيني زنونغو وكان جم زفنياو جم جدو أنزل بين يهان أفش السلام بينكم السلام عليكم ثم من الرسول ينها السلام بينها السلام عليكم سلام سلام با اللهم أنت السلام ومنك السلام ويعود إليك بالسلام وأدخلنا الجنة دار السلام نزم وينو منو ويما السلام وينو منو ويما نو واجو وينو رجيو نأما نجاو رجيو بم نزم تبارك وتعالى نوري تيه رمزم برزاه جوم بلا أمان اللهم أنت السلام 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 عليكم ثم صلى الله عليه وسلم ويهرم بي أولا أدلكم على شيء إذا فعلتموه تحببتم أنتي ما بيني نونغو بوكوزن نونغو يزوك أنغام زيفانياو أنغام جودو أنزانا أفشو السلام بينهم السلام عليكم ثم صلى الله عليه وسلم رمي ثلاثة كلهم ضامن على الله إن عاش رزق وكفية وإن مات أدخله الله الجنة أما أنروا لارو أون رونغونا ركم نونغانيزو ثلاثة ضامن يزن باو رنجي غارانتيا هون روو وراو يكوف إن مات أدخله الله الجنة يكون رواف نيزم بويا واتمرون يكان ونمو رزق وكوفيا نيزم بويا ونكي رزكي هاو يواتوليشي زي حجز هاو وإما تأدخله الله الجنة يكوف نيزم بويا واتمرون يوا مدو عندي وهذا نامو كان من دخل بيته فسلم فهو ضامن على الله سبحان الله من دخل بيته فسلم فهو ضامن على الله ينام ربكونغو جيودة هوني هاهي هبا السلام عليكم نيزم بام رنجي غارانتي يم تكلز يز حاجه زها نيزم بيم تمبو ني كهف ومن خرج الى المسجد فهو ضامن على الله ان من يروح لهم سيرين الى ان يصل الصلاه نيزم بام رنجي غارانتي ومن خرج في سبيل الله فهو ضامن على الله ان من ربكو هارو هارو من زام نيزم و هارنجي هارو ما و هانجي هارو مي ضمان نيزم من دخل بيته لمن ربكو حانجية أرميده له فسلم فهو ضامن على الله لمن ميزم لمن امتوم صلى الله عليه وآله وسلم يا ربي أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم سيما بيان ربكو كذا نغزو غنينيزو قم جوتي أنا محبا بينا هان أفشو السلام السلام السلام
تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا عباد الرحمن الذين يمشون على الأرض وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما سلام وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا أبو ورموان يزم وسبوزي يزم باكو سفر وهاي وعباد الرحمن يزم باجي فنغتناناي هوا ديرنور وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا لو ليك كان ويدو هارمشا بلشانسي هونا ويده ظليليف وكو ويده جيغولوا وكو ويده جاغارا وكو ويده جونيسا Nota no jusa makurnuri hamabaland watanazo maawan. Yoheda hawunen hudhalilif. Hofikiri mnyezi mu. Wanyamizema tu ya wansi. Mwafikiri yao yemena ya hawone mnyezi mu. Ewa kahiri. Ibadur Rahmani alladhina yamshuna ala al-ardhi hawuna. Wa idha khatabahumul jahiluna kalu salama. Wa idha khatabahumul jahiluna ikawa tuhabaya. Warongolwa nai, walapiziwa, wanarongwa titewa nasula. Kalu salam, watu amba amani yuritawo. Salam, afshu salamu bainakum. Kalu salama, watu amba amani. Assalamu yu amani. Yumahimu wani maibadu rrahmani, lathina yamshuna ala al-ardhi hauna, wa idha khatabahumu ljahiluna, kalu salaman. Ika watu hahila, wakwa himi watene, watu amba amani yuritawo. Kalu salam. إمام مطوم صلى الله عليه وسلم عربية لا تدخل الجنة حتى تؤمن ولا تؤمن حتى تحاب كرنون جابيبون توتين بكري أميني نإيماني ياتوك نوكو بليون بكري رزناو أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشو السلام بينكم السلام اسم من أسماء الله السلام يوم ولماذا اسم زاء الله تبارك وتعالى والله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام السلام إن لله 99 اسما من أحصاها وعمل بها دخل الجنة نتوما صلى الله عليه وسلم ما بنيزي مونجينا زي سيمو مينغو شدنا شدا إن مربوكو هزي حفاظ ونينغو زيرومية وزي صومو يا زيرومية دخل الجنة هنجابيبون نمونغو نمازي سويزو السلام يريد الله أن يزرع في قلوبنا زرعة اسمه السلام نيازم موانزو رجازي موانزو رجازي أو موانزو رجازي هرماني ويهاتو ما يوبرو السلام أمان تكوف ندل أنجلي نقول هرمان سوال يهاه تكوف بسوال وصومو إهدنا الصراط المستقيم نيازم برونغو كتصبا إهدني يمو بفنجلو من الله رهم بيجنا وبو إهدنا رونغو زبو نيازم بصراط المستقيم هيا يقول وكتي ونساو هرمي السؤال وفقوه السلام عليكم ورحمة الله السلام عليكم أماني يهان أماني نرحمة زمن يزمنا زمن يلي وابو السلام عليكم ورحمة الله هرمتنا هو ينجي منانيو لا تدخل الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحاب جامي كنونا مبوني توتين باكي إيماني نم يزم بكنا كبال إيمانياهم باكان وانزو يمنانو أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم السلام السلام اسم مغني مزي اسم زمن يزم ان لله 99 اسما من احصاها وعمل بها دخل الجنه يزم مغني ناس اسم مغني شدنا شينا يكاهو زحفظ وزيروميو وجنا مبون مغني مزو السلام هنا وقت جوني ما ينوها السلام عليكم ومنكم هنا ونم مشاهم منكم هنا السلام عليكم ونم انا السلام عليكم برزا صبوه السلام عليكم برزا صبوه شابرزا صبوه لا كزرين ولا ذابي وبدع تنوى بالسلام
كينو كيرم تومه صلى الله عليه وسلم بل ياتينا زمان على الناس نبوجا زمانها رموا نادم يمر الرجل على الرجل نبوجو بيرها رمام لا يسلمه الا بالمعرفه كبت نجودور يمر سلام الا بلكم رمجو يمغون مي علامه يهي قيامه سيكربيه زيجا كبت نجودور سلام الا بدن يمجوا بهي السلام نتوما صلى الله عليه وسلم عربي اولا ادلكم على شيء اذا فعلتموه تحببت افشوا السلام بينكم السلام يزم جنازه سمو بشرنا شنو مغن مزو السلام هو الله الذي لا اله الا هو الرحمن الرحيم الملك القدوس القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض القابض الباسط الخافض الرافع المعز المذل المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الواسع الحكيم الودود الماجد الباعث الشهيد الحق الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الصمد القادر المقتدر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الباطن الوالي المتعالي بر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور الكافي إن لله 99 اسما من أحصاها وعمل بها دخل الجنة يزمون جنازي سمون شدنا شدنا يمدو جوزي حفاظي وزورو ميون وجو جامبوت نمو نمشي سميشو السلام أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أنت ما بيني نمو بوكي كان مزيفانيا ونغم جولو أنزانا أفشو السلام بينكم لترين السلام بينات تومي صلى الله عليه وسلم هربيا هرم حديث القدس نيزم بيونادا نبو جرو مزواجي وسكو قياما نجمو لك أين المتحابين فيا يمو لهوبي وكوانزا نسرب يمنزم تبارك وتعالى ونبو جوجو سمي هون ونبو جوجو سمي هون وابتوانو نيزمو جوابو كانو سكو عليا ونغم جيو هرما شفولي شب نيزمو وسكو وكو كباتي فولي كاتي دا شفولي شب سكو عليا ون سبعتم يذلهم الله ما بينفوكا نجوكا هرما شفولي شب نيزمو يوم لا ظل إلا ظله usikubuko kabati ivuli toti de chevuli isho bahimo ngoni mo ruwa urambulo kanini warajulani duan ruwa hili boko wa kwanza na hamngezi mbu tabaraka wa taala tahabba lillahi au fillah wa kwanza na hamngezi mbu tabaraka wa taala ijtama alayhi waftaraka alayhi watafaraka alayhi watanani hana sababu ya mngezi mbu tabaraka wa taala wakaulawana walawana sababu ya Allahu tabaraka wa taala لا تدخلوا الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا كرنون جابوني توتم بكر أمين ولا إيمانياتك نوك بليوة توتم بكر رنزناو ولا تؤمنوا حتى تحابوا إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا ونروا أمنهم يزموا وفنوا عمل جيما الله تبارك وتعالى يوتي محب بينيهاو ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده ويل لكل همزة لمزة عذب كالي وبيو وكانت زمان ادم كو يوكالي يمر ويل لكل همزة لمزة مربوكو يوكالي مرجوان
rujamruhesha ya rujamruhema atso na ukali ya mrutena wailu likulli humazatil lumaza adhabu kali ya hemru mkali zimru adhabu kali juma tsomenye shusha hema nyanya upeo juma mru kongu menyo ngwendo miyo ili ya menye manyanya ngwendo miyo ili ya msabote ngwendo miyo ili ya menye shusha haya ngwendo miyo ili ya mrada mrutihinu wailu likulli humazatil lumaza adhabu kali upeo wa hemru وديرهم كلاتيزا أمرو لا تدخل الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا وسيكم ونمسكوا علي بن أبي طالب فدون علينا عمر وحديثهم وفرهيو ولو سليمان صلى الله عليه وسلم سيدنا عمر هم يا رسول الله يا نبي الله إنه لا يبدأني بالسلام وانا الذي ابداه يا نبي الله اما يا رسول الله ما نام علي بن ابي طالب يا عمر واشتكي علي وسليمان صلى الله عليه وسلم اما يا رسول الله نكال مين ما نام علي كجبرو تدي ان رسلام مين كوت تيم رسلام ابن زبريني متوم صلى الله عليه وسلم او زيس علي بن ابي طالب اما لماذا لا تبداه بالسلام يا علي لماذا لا تبداه بالسلام زبرين دي سودو تشنده ويريما نمو عمر السلام غزمت بشاو علي فاجابه علي بن ابي طالب رضي الله عنه وارضاه هم جبمت ما صلى الله عليه وسلم وكان لانني سمعتك تقول من بدا اخاه بالسلام بنى الله له بيتا في الجنه تيشيب متوم صلى الله عليه وسلم ورواه وكان هنا مريات ريما نيا سلام Nyezi mbu ya wa shiamru wada humbebwani ya tidiare salam Uridu an yabadaani Umar liyakudha lahu kasuran fil janna Subhanallah Hama nga manzo Umar ya tidiare wa nreya ya salamu Ilini mashiada humbebwani ya rengeba lahu ya La tadukulu jannata hatta tu'minu Wala tu'minu hatta ta'abu Karnon jambebo ni choti mpakari amini Wale imani ya tukena kubaliwa choti mpakaran zani Tumi sallallahu alihi wa sallam haramiya لا يؤمن احدكم حتى يحب الاخيه ما يحب لنفسه كجكبلي وايمان يمزي مهرماني تشوتي مباكيزو ينجزي مانيانيا هنجزي نفس موياها وشو علي بن ابي طالب اما اريد ان يبداني عمر لياخذ له قصرا في الجنه يا سلام اما غمانزو عمر يا دوت بين ري سلام الي جارين غيما له يوم بوني يا تندي يا رينغ بايسي سي هونو سيمرو فيا ترتيبا حتى الي يتيما يمرود سنرفض ترتيب هذا إليات سنبعاما. ربي الله إذا لقيك لقيك بوجه أبي بكر. ووكان عندنا من نوه. ووجي تكلم زوسون ما يوجي تتو زمان وسوا أبو بكر. وقلب أبي لهب. شبلوا مواه وهمان وموا أبي لهب. ملك كريم في مظهري. وظن لدائك. يكان وشوا نعى مديسيو. شيطان الرجيم في مخبري. شذب تزاهي كريشيطان. شيطان الرجيم لزب تزاه شيطان وي. ملك كريم في مظهري شيطان الرجيم في مخبري هبا غونا من ادم والهذيل دائك نبلغ زبتزاه شيطان الرجيم في مخبري زبر زاه الشيطان تخيرت الموده والاخاء وقل الصدق وانقطع الرجاء واسلمني الزمان الى صديق كثير الغدر ليس له رعاء ورباخ وفيت له بحق ولكن لا يدوم له وفاء أخلاء إذا استوفيت عنه أعداء إذا نزل البلاء يديمون المحبة ما رأوني ويبقى الود ما بقي اللقاء تخيرت المودة والإخاء يا محبة يبدليها والنعانة وبدليها وقل الصدق وانقطع الرجاء زي كوين انجيزو نشاش كنتو برسا ما ننهو وكويلي وانقطع الرجاء وانروا كولولي يانا طمع ليونغوا تنزيها نشيانا وطمع وقل الصدق وانقطع الرجاء أخي الله إذا استوفيت عنه يما ننهو يوكما ننهو منزانيواه شيري كانوا فانجلو يوزي حجزها يكانوا فانجلو يوزي حجزها يما ننهو يما ننهو يوردها مننهو وكويل يوردها منزانيواه كانوا فانجلو يوزي حجزها أعداء إذا نزل البلاء شيكه هون راني بايا وهون راني مهيمة يوردها عمي وهاه أخي الله إذا استوفيت عنهم عداء إذا نزل البلاء
yudimuna almahabbata ma raawni, yemana nyoho awe manzani waho yaudumisha mahabba yahaba balangu hanzo yekamonana ai doktor sheikh wenda nenze waishi ndashiyo yudimuna almahabbata ma raawni wayabqa alwuddu ma baqiya alliqa'u zenya nzoso tsokala balaba bas إذا لقيك لقيك الوجه أبي بكر وإذن كمونانا ولولا بوسو أبو بكر وقلب أبي لابي شبل ومواهي ومواء أبي لابي قلت من وكان متوم صلى الله عليه وسلم ويها نبي لا تدخل الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا كالرون جي يمبوني توتي بكري أميني ولا إيمانيها تكنوك بلي وتوتي بكري غرانزاناو أولا أدلكم انت ما بين نقولك إذا فعلتموه تحاببتم يكن غم زفانيا وغم جدو أنزانا أفشو السلام بينكم نمدوري أنا سلام وبين يهان أفشو السلام بينكم نمدوري أنا سلام وبين يهان إذا قل مالي ليس من يصاحبني إذا قل مالي ليس من يصاحبني يكاوي وغوناي كتنا ماهيرو كتنا زهاهو غوانا وششوا مارك ومالي ليس من يصاحبني ويكبر سمانزاني واهو ويكبر سمانزاني واهو وفي كثرة المال كل الناس غلاني شكانا وين ابراهيم وين متاكا كتلا ولدي هم يبي ويديني نهولو شوغا جوكا ناري كفوريزو ابو يهرم ابو بهيكانا وين متاكو كل الناس غلاني وانا دمو بيه انا مدوتو ابا من دي مانزاني ولا دمي زيه ولا من مانزا كل الناس غلاني وانا دمو بيه وكتوكو انزاني واهو كم من عدو لأجل المال صادقني maadui mangabi hasababu yokanga wenro warelea wanzani waho wa kam min sadiqin li faqdi al mali aadani wanzani waho wangabi hasababu yokana kutina mbahiru e maboshulahu yahumu watu wende hamaadui waha wa kam min sadiqin li faqdi al mali aadani inna akhaka al haqu alladhi man kana ma'aka e mananyuho wakweli mananyuho msibuzi wakweli man kana ma'aka dola bokoyo ukaba mjanao alladhi yadhurru nafsahu liyanfa'aka ye nafsi ya moyo yake yutabiha yudhuriha yutawayangamia na wewe shirode mananyuho wakweli duo e mananyambu tsidona mdia zalo yena ye e mananyambu tsidona shezo mwezi mbuya hamba إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين وربكم يدوكي نمنزم نزم بجل وعلا نمتون وهمبا أولئك في ال وهمدو وابنغف وابنغف ملاوا نزم يابنغف لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله بكر نبرسان روا أمني من يزم بوسي بوسي ولو كان محبا روا تؤمني منك إما أنه هو كلي إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم إنما المؤمنون أولو أمين إخوة سوى يعني فأصلحوا كغرفنا ناو فأصلحوا بين أخوك نرسلح شري بين يهاتو نرفني لمحبا محمد رسول الله محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم محمد رسول الله محمد رسول الله هم تمامه محمد هم تمامه والذين معه نانو والولد وانم تمامه أشداء على الكفار هنا مجلد جريدة وبيه ورمان كافير رحماء بينهم وفن يانيرهم بيبينها رسول صلى الله عليه وسلم رحمة للعالمين وهو كان محبة ينمو وهو كان محبة ينمو مجلد صلى الله عليه وسلم وها كان محبة ينمو أكوبينزا وأمة واتي بيه رسول صلى الله عليه وسلم قلي من وكان من ياسي انتم صلى الله عليه وسلم ويل يا ربي لا تدخل الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا كرولنا مبواني توتي بكري أميني ولا إيمانياتك نكبلي وتوتي بكري نزناو أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أنت ما بين نوغو بوكو زنو ويزوكا نمزيفانيو نمدلو أنزانا أفشو السلام بينكم نمتلورنا السلام بينها أفشو السلام. تقول صلى الله عليه وآله وسلم
rongo wala rongo wangu mko na rongo wangu waweka jimiza Allah tabarak wa taala gudori ni kazi rehema za mahabba mahabba ngaranza nawe baina watu tabtume sallallahu alaihi wasallam ba utangalie mwenye nyoho usoje ufumarie hiyo sadaka afdhalu alibada aba afdhalu alibada ba'da alfara'id zi ibada ni tukuf ba'da zi ibada za farudhi idkhali surur dondotia furaha harumomo wahe mwananyo dotia furaha harumomo wahe mwananyo yonde mongoni mwa ibada nkuu mongoni mwa ibada nkuu dotia furaha harumomo wahe mwananyo mtume sallallahu alaihi wasallam amaka tuftahu abwab aljanna tuftahu abwab aljanna mila wahe mbonge bulao يوم الخميس ويوم الاثنين يوم فمرار يهوى املا ونجي براو نيزي مungu سميهين امتونا وهاي نيزي مungu سميهين منادم بكولا يشرك بالله شيئا تجفل لغابي لشرك إلا رجلا منادم وبيلي أول وبيل بكو كسميهين بل وان بكو بينه وبين أخيه شحنا امر بكو بينا هين منيان يغو نوماني انتما بلا تدخل جنة حتى تؤمن ولا تؤمن حتى تعابو كانوا نجربون توتي بكاري أمينينا جامي مبكانو كوبانيا إيمانيا تبكاران زناو هم وانانا مواصمي لهم فمرارون يهوى بدون ربوكو إلا رجل إلا بديم ربوكو كان بينه وبين أخيه شحنا بين هنا من يانيا ونوماني ونروكو تسكوبالي وزنجي مزاو ونروكو زنجي مزاو كاتوهم جماشي كاتوهم جماشي إسبير ديمانو كاري واتوكوفو نبو صحابة متكفوا كبر عبد الله بن سلام رضي الله عنه وارضاه متوما صلى الله عليه وسلم ونوسك وكفنا دراسة أو زيسيما صحابة إن يجوا مرمبون أو نيكا ممش ما صحابة وانجيبوا كانا سي كريم جي مرمبون هم من جولاب ونزار هنجية ومرمبون الصحابة وانبا عبد الله بن سلام هلاب ونزي هنجية ما صحابة جسيما تصوى منغالية مونغوني موسك وساتنا كفنا دراسة هم من جولاب ونزار هنجية ومرمبون الصحابه لا رهار مملنغ ولو وهرنتنا هنجي الصحابه جسم تصوا منغاليا وسكوا ساتدم تون صلى الله عليه وسلم اكو فيد راسا هم من رجلا وانز وبها هنجي رمملنغ هو امر ابو عبد الله بن سلام هلا وانز هنجي الصحابه جسم تصوا بيوما ومنغاليا بهو منغاليا غبو الصحابه بكو برا ابن عمر رضي الله عنه عبد الله بن عمر هنو عبد الله بن سلام هم كان يا عبد الله تكو هانز جندو لالا بارو هاو ni ashibabi haba kabati tab alala siku ya ndani siku ya pili siku ya raru katina mambo yazo na siku ya namo mbokalda na mhambio kana banunga mna mali ni wala cha mtume sallallahu alayhi wa alihi wa sallama haubushiria mbo maranraru tijanjin juweza nongo boko wengo zifanyo ndena alo zifanya bango ni bushuru wembe yabo haba njaha na banungo boko hata muifa njaha na banungo izo nifanyao ndizo mfanyao izo nrongo wao ndizo mrongo wao hata habati hana rongo ikanga mlalo mihamba ya Allah haina mdu ya ndendalai timsamihi bo mnyezi mgu msamihi hama dizobai mba dizobasi mahele habi ya mtume sallallahu alaihi wa sallama mtume hamjibu mahimu kwa nimezi hadithi mtume ya zama unasokana ina mdudingu wa samihi mdu ya mrendanai rawola ya mrendaza nyaiya jazijua ya mwanadamu wae hashuambebo buhari mwembebo ya salam ya uhashuambebo buhari mwembebo tena من قضم غيظا وهو قادر على أن ينفذه دعاه الله فوق رؤوس الخلائق أن يغيره الحور العين شاء ثم صلى الله عليه وسلم يشهد هذا هذا من قضم غيظا إلى من يامز والسواه وكت يهز والسو وهو قادر على أن ينفذه هو قادر على أن ينفذه لا يجو الشريف من يزو ينزع وكت يهز والسو دعاه الله فوق رؤوس الخلائق نيزي مغو جمبروسي كوا قيامه سنمي زومبي يما بيو كانا تسونغو وان راشي يما بيبو ان يابو وانزاو بعد ابو دونغو وانا وانجا هرمزي بوزا نيزي مغو تبارك وتعالى اهي يمرمشي يمرمشي وكو همزو سيواه وكت يهزو وسيو نا يجو شدافا يزي ازو انزاو مغو جونجا بيبو وانيبا بيري مها مجينا متانو غمد مها يجامو انغارية يا سلام شمح بيال لا تدخل الجنة حتى تؤمن ولا تؤمن حتى تحاب Nyezi mbudi ya manu ka Allahu tabaraka wa ta'ala Habembe boyo ya ihatiziwa wanrumaram nyezi mbu Ihatiziwa wanrumamutakim Alif Lam Mim Thalika alkitabu la rayba fihi hudan lilmutakim Thalika alkitab Shinushi yoboko la rayba fihi kashtina hata shaka Kashtina kuwasa hudan lilmutakim Shura wongo of Wongo of
shiraya wewu ya hongo maramge zimu huda lilmutakina mamutakina wa alladhina yu'minuna bilghaibi wa yuqimuna sala wa mimma razaqnahum yunfiqun والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون الذين يؤمنون بالغيب وأمنوا يزلوا غيبون وتوزيون الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة وزنغرز الصلاة ويؤتون الزكاة وتوي الزكاة وتوي الزكاة يؤتون الزكاة وبالآخرة هم يوقنون آخرة هم ما يقن شك أن يزوج جوجا قاتنا شك قاتنا دوتيا قاتنا ولم يزم بغفوم بهارما سورة ياسين وانا وارنجي زيبا ما تقول جابوكنا ما يحيي العظام وهي رميم لو بيام بوكو تحيش زيب زينو جحيشا زيبا زار لها جوف ويلو يحييها الذي أنشأها أول مرة يام بوكو تحيشا يام بيازي بانغ وما دونيازو الله جل وعلا تبارك وتعالى وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وقالوها رما وغوفوا ووهم لزي وهاونا وقالوها لسادة وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض وعدت للمتقين وسارعوا إلى نمسروه نمليو بيسي نفني مغيري نمني بيو سارعوا إلى مغفرة من ربكم مليها رمامي سامها مليها رمامي سامها يزن تبارك وتعالى وجنة نسارعوا هم مليها رمامي بكو عرضها يزن باسو في الراجي الراجيها يو ما بين السماوات والأرض ليو هي بين هاي أرض إذا بيو زم فكار زم يسو نشبال شاتي شفكار شام يسو يلي راجي هم بيو وعدة للمتقين يعني ليو أن رمام يزن وهنا وا الذين ينفقون في سراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين الذين ربكو ينفقون في سراء ونيبو دلبكو وتوكت ولوهر منفاس والضراء وتوكت وسسنيها ولو هرم شدة وتوه تسوس سؤال منامه ليش يا زلا راجع يهلي وكاني صوت كوفو ومنوردو ومزاو ويلي زما يا بس يا نابول الله هو نماوره ببها عنون بتجاو تكواري لا زما شبه هاي نون وجوه وكان سوبر سنبال تشتنا ورا مارك يا بونا ممروين يا بلا نيازي ما بوما من دابة في الأرض إلا على الله رزقها كباتي شي كباتي من لو هرم الأرض إلا من يزن بارنجي غرانتي إما نغو يلوها نفس إما نغو يلوها الشيدة بكم رواماج شاوه نغو أولو يدي أوروبا رساوه بنغوزا بكا إن أوروبا شمتزا نفقونا في سراء والضرر وطو وكتولونا نفس نان وكتولونا الشيدة وطيرن بابا هنا مزاه وكتولونا نفس شو وكتوتو الشيدة بها وانجولي وام يزن بكتوهنيك نفس يبا إيمان ياهن غيكو كبالي واجي لا تدخل جنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تعاموا كارنون جانبيبو واني توتي مبكر أميني ولي إيمانياتو كنو كبالو توتي مبكر نزناوي يا إخوان الذين ينفقون في سراء والضراء لربكو وطوه وكتي ولون نفاسي نانو وكتي وصنجاتنا وطوه لله تبارك وتعالى والكاظمين الغيب ومززني سيوزه ونادام tukao kwa rebo na hii, tukao kwa hezio siu, tukao kwa lapiziwa, tukao kwa rongo lwa na hii, tukao kwa tina zojibu, tukao kwa jejo shida wa tene nkode, tukao wa ungu haramu wa nadamu, kwa tuwara, kabati mjo shida wafene nongo, kabati mjo shida watohunu limenguni, hajojo jibu, hajojo hambazi haibu zaahu, hajojo hambazi haibu zaahu, hajojo hakao kwa mze utabengu ujusobo parisanyoha, hajojo lide hanyoha, shahameze. Hasibabu yari, lillahi tabaraka wa ta'ala. هميزة سببه يلي يستهم يزمه جل وعلا والكاظمين الغيظ والعافين عن الناس يوساميه يوساميه يكبر يزيد تساميه بامنزم يزمه جل وعلا ساميه تساميه بامنزم يزمه تبارك وتعالى متونة صلى الله عليه وسلم هرمي أهرم حديث الوهرم رياض الصالحين هرم وكذا كان رجل من كان قبل وكا عمر وكوا كان قبلك وكا قبل يعان bada mwana sokari ya mruo haka mru mfaume haka na mali haruini kwa wanru haka mru mshini kaka kafir kajaka na hata dini bada mtu msalama haka na haruwa pata roma pesa
Ika hapa tsawanru hambiyo wanra hende wa iye. Tumisulama duwa rambiyo. Ye hamba ukana ye wa shida wa mlibani na mboshe. Watu shida wa mlibani na mwasamihi. Da, hatuwa mbihani. Na mwasamihi. Hata emruwalaja hafu. Nyezi mwenda muzi sofi na rungani. Haba nje poro fanya hata mba anongo. Ile kati do kati kana mali. Sikuripa tsawanru. Ni hamba wanra haza ukana mwende wa iye. Washida wa mlibani ni mboshe watu shida na mwasami. Nyezi mba hatu amboka na utuwa jenudo kandile jindu la nzerubi. Njambebo honi. Kachafanya hata katilizo. Njambebo honi bawe kune rubira hanami. La tadukulu jannata hata tuminu wala tuminu hata tahabu. Karadu njambebo honi tutipakari amini. Wale imaniatu kenaha kubaliwa tutipakari razanao. Kabbala nabiyu sallallahu alayhi wa sallama al-Hasan ibn Ali wa indahu al-Aqra ibn Habis. Mtume sallallahu alayhi wa sallama habusu ya mjuhu wae. Al-Hasan ibn Ali hatumbus. Nwakati ya kumbusu wakia sahaba mtukufu yupara al-Aqra ibn Habis. Bahawa ya wala mtume sallama ya mbusu hastaajab. Hamba ya Rasulallah innali asharatu awlad. Haba mtume mgamina wanakume njaparu busu mzima ya buhata. Mtume mgali hamba man la yarhamu la yurham. Mnubukwe kane rumbi. Mnyezi mbuwe kajumfangili ye rumbi. Kadotu la mbebo ni mnubukwe kane rumbi. Yoto busu. Imana hai. La tadukulu jannata hatta tu'minu. Wala tu'minu hatta tahamu. Karunwanja mbebo ni choti mpakari amini. Wale imani yatu kano kubaliwa tote pakanga na nzanao. Awala adullukum. Enti mambie ni nongoboko idha faaltumuhum. Ekaza nongozo ngamzifanyao tahababtum. Ngamjodo anzana afshu salamu bainakum. Naftolori ya nasalamu ibina ya hatu. Naftolori ya nasalamu. Naftolori ya nasalamu ibina ya hatu. Aman, salamu. Utahumi yauna. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا لَوْ نَبُكِ كَانْ وَدَهَا رُمِي أَرْضِ وَهَدَهَا هَوْبُولِهَا أَمَانِ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا إِكَوَتُهَا مَشَّكَ وَتُهَا بَسَلَامًا الْوِرَزَعُ والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يبيتون نربكم وهرما أمان جموش سما سيو لربي مصن ماو كاتو سيوها جموهم ما سيو فنيا تع يا الله رنجزتيو يا الله رنجز رئيس يا الله إبن وين وتشان تشلون عليا بن رنجمية هاو كان يتصور دان عليا سايب زاو أني أني سي بدو هذا سايب زاو بيوم من علامة المنافقين هو نافقين وأنا على مزينجي إن المنافقين علامات نعرفون بها حديث فيما رواه أحمد حديث صحيح وكوير من إمام أحمد إن للمنافقين علامات يعرفون بها ونافقين وانا علامة بقمر وجوهيزو منغل ميزو أبو كان منغل ميزو أبو ميزو أبو تحياتهم تحياتهم لعن زي السلام وزها وكما رمض السلام لعن بكا وكذا مريفهم بكا ولا نعم داو بمزي تبيت داو بمزي جاو داو بغافة داو لا تحياتهم لعن وطعامهم نهبا اشو لا شهد شان ينغنيوا فيكر ذكر هالا فيكر هانسي اي ولا لا لا وا وانا ذكر يبن سير هالا ذكر جهانا باينرو يكاتي شمبرام بلا ند حرام مسكتي حتى سرر سبحان ريو اي واو كاتوتا رتونينغ ليل طعام نهبا وغنيمتهم غلول والتاجري وها هي غلول لزمالي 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 زعل لزمالي زا سوسيتي ريتسانغا نيرهوني كمالي ياهو نغودو جي تاجيريس نمو غن موسى على زمر منافق نازوني كو روسا نورواني كو زمالي زوكا ودو جوز تاغريش وغنيمتهم غلول لا ياتون المساجد الا هجرا وكو جهم سيريني الا وكتات وكاتي ولا ياتون الصلاه الا دبرا ولا وكو جهر من صلاه يكان وجهر من صلاه ودو هيمد سوفي سادينغوني او مانغويني ولا هاتو ولوم لغوها كاربون الشهيكو بس يمكن يكمل يمر معه غنيم دون غزو إلا جا بروفيت يعني يفعل ما حبا وبيسير ما يعني أنو تقدر تقول أبو مانغوني تقول زوم أنو تقدر بس ميت سلوكه بس يبى أنو من أنا رادين غوهيم أبو مانغوني بس يمكن يشى غزو ما يعني كهلا ما يهاجا يتجو تبي هسيبوا زين كلا يجي شام غوني مزع على مزام منافقي يتكلا يتكلا تقول أنا رمي ميلانغو نودي غوني سعودي وكم روكم رويشيا يندم روامو يسوق كون جاهم سيرين يو كان لوكا يو كاتب لها تاع كاش الله اكبر الله اكبر لدي اقامه هي صلاه اشهد ان لا اله الا الله قد قامت صلاه توبه لك لوكا كبل لوكا هداه ولا الله اكبر الله اكبر هفوم
baik jam imam atu jam assalamu alaikum warahmatullahi wabarakatuh da yadam ruwa madu bako ruwa yadam ruwa ko ya homo jam sai yadam ruwa ko tida ruwa kadin tida me zaru ha kabul bahide manu kamun gon mazi ala zamru munafiqi ya hanza do bakishari mazi salih aliyo wadi ngoni wadi ngoni bahide tumu sallallahu alaihi wasallama hamba kamun gon mazi ala zamru munafiqi la ya'lafuna wala yu'lafun la ya'lafun wanadamu wako ashidu mzoyea wanadamu wako ashidu fanya mahaba naye wala yu'lafu wala yakashidu kafanyilo wanadamu mahaba yakashidu zoe wanadamu hezi batazao yakashidi tunu sallama haramia tena arba'u man kunna fi hadithi sahih fi marwahu al-bukhari wa muslim arba'u man kunna fihi kana munafiqan khadisan rogo nne kam ngani zozo nne isamnu ngam nafiki ya rahara wa man kanat khaslatu minhunna kanat khaslatu min an-nifaq hatta yad'a ikam ngana rogo nzima haramaza ngam zozo nne yahum ngana nusu nafiki hatta mpaka ya laysi idha hadatha kadhaba wa idha wa'ada akhlafa wa idha utmina khana wa idha khasama fajara idha hadda ikam bu hadithi yatsu amarabu ikahani kwa mia yatsu emenga ikahani ko aman yotso khiri ikaha ahezo siu yotso fanyezo anja ndomho la mare dawo puruku yala da yambo munafiki ikahezo siu yakashidia sibotswa yakashidwa dhibiti ndomho la mare ndangale mshete nbani yani mutabanu walobo ya mutomanu amtsikela mhanyule mbe kshenza amazi kujani wona ban rekama ala rekamrumbu hazi ikafuna mna ngomse bo nkujalelwa ban mshenzi wewe kujalelwa yo mina alama tul munafiqin tunu sallallahu alayhi wa sallam hamba mndu mu'mini wa kweli mwenza mvuu dolobo koyo shidami like nafsa moyo wakati hezo sio wakati ya rongolwa na ya jojwajibu nai kati ya desiwa kati ya fanyili wa madhara kati yonelwa kati ya pulwa sheo kati ya fanyo wa joshinda hameza wa sio yae da'ahu Allahu fawqa ru'usi al-khalaiq nyezi mudu mparosu kwa khiyama ya mbehe shibra wa ifane hukingi fuwa shida wa nyenya wa nyamize nafsa moyo yao nso bamnyezi mbu inna Allah yuhibbu almuhsinin nyezi mbu yujibanu wa nwema edanji harumaze mbu zangu utsungo wa nwashe wewe wanzao baada wa baliye wenza harumaze mbu zangu nyezi mbu tabarak wa ta'ala nyezi mbu ya rabi ya huru maqsuratun fil khiyam ambu wanasha mbevoni wa amru wa koto bakisho mafukoni mbevoni hawa shia mbrusha kunado mperiswa barazani hati jokama bala ngune mbu hawa angalio hata ujwanja mbevoni hawa kamutu masana mbaka ze juma ngara jodoro hane daharu mamna aparti mkamna aparti wa gale rikansi ya boka rikansi gale hadisiyo nga bujojo pepo o pepo lango jori banguwe suraya rikena sura nyumeni bahata rijonja hawa bala honi hatu mnyezi mwa bihori jala amina hata jonjo bala honi hatu onrasha hatu nga jodo ani iyo kana ha bumruma ha badi huzidi na bato jogi usema tuba hon ngomuruba hengu wado nguza gazo mnumshata wajodo neki ya sahema haba ya ya romero wajodo ono wengwe wajodo vangu mungu mfukari wajodo ono wengu wako wengu wa heze ntuli ndi yone wado omu enjidele toko doni ya wana shahunubo mzee hee subhanallah bahim mnyezi mkuhili ya hamba hamba wanashwa uhuru makusuratu mfilikaya mwoto bakicharu mwema fuko zabarindi uchijoka uparisa mtu mshango barazani ngule ngo hawo angalo jao uja hudanga la jao baninga pombrian jao hunu okabe bonyo kabuti duti bazu joka na dutukana ngo kabuti kamranji hata tabu gede mano kana wanyanyasi ngo jobali yo wanro ashe wa mbebo ni wenzao wanjenda wa la tadkhulu jannata hatta tu'minu wa la tu'minu hatta tahabu karna mja mbebo toti mpakari amini wale imani yatu kena kubaliwa toti mpakaranza أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم إنتي ما بيني نونغو وكوزن نونغوزو كان غم نيزون أزجو غم جولو تون غزم دوانزانا كم زفنياو أفشو السلام بينكم وجوابو تاسيو ومم رمشا سلام عليكم وعليكم السلام ومجسوم الله لوني سلام عليكم وعليكم السلام يا وجوها غو نونو ومهادي مبابي ومهادي مبابي ما زن سولي ما نقول مهادي مبابي هونو وكمان واسبي كم راجوها e kama mwajua mgu kamlemevu juhao mwumada muswali ufayaza nungwa hizo ilahi ya rahmani ya malik na mtsoro hama ukana mwadua mbeza nungwa hizo shawe kufanya ye miti huloola mda hulibwano penja huloola ngele mwano ukana watukufu nyezi mbutabaraki wa taala harabia au mtume sallallahu alihi wa sallam harongoza karinunja mbevu wanichote mpaka
ri amini wale imani yatu kena kubaliwa chote paka ngari ngaranzana inna akhaka alhaqu alladhi man kana ma'ak e mwana nyuho wa kweli dolebo kwa heri wakati ngukoswa ni mao alladhi yadhurru nafsahu liyanfa'aka dolebo kwa nafsi moya hengangami yao ngufa ili anufai ngutowo nguhurumishiho kati na shangu tulladhina yunfiquna fi sarai wa dharra kati na shangu fanga habala yengena munjio hamu yafanya na bana wewe ili utitabi masahaba mtume sallallahu alaihi wasallam ile yakaya muhammadur rasulullah walladhina ma'ahu ashidda'u 'ala al-kuffar ruhama'u bainahum wa kana mahabbina masahaba mtume sallallahu alaihi wasallam wa kana bashahuda titi wa kahula Bada huwa mba ukanemba shahula yunga ranzori hile Shana rile hizani Ngarizumo mwenche Mathala ni haramadaka nzima rile Waka mfukali Haramadaka nzima rile Ingaba juwa hii hali billahi wa ni'ma Yetu juwa hapo basa Bada hali yu Wamonjo zimi Wabakisha wala hata Yedaka nzima warudi wapata Wahunda shahula shilaka shijakome ulo Kahena mru Mutuanza kusuni yema nyanyaya rengi Eee shehu Mimi mina wewe Ijuenda melofi لا تدخل الجنة حتى تؤمن ولا تؤمن حتى تحام كنون جامبوني توتي مبكاري اميني ولا ايماني هاتو كنو كوباليوا توتي مبكاري رانزاناو المحبة هاتو جامبلو رانزاني هالسيناري رانزاني هاو كويلي ريفاني نيازو بايكا نرسنا محبة يا كويلي نرسنا محبة يا كويلي نرانزاناو هاسيبوزي شا نري صلوناي نري فنغاوناي ngari hejonai za amali pia ngari fanyo mafitima vitika tu shangara zifanyamu shangara sina mahabba ya kweli mnyezi mbu tabarak wa ta'ala ngujori fanyila heshi ya rubi shahahe amba sabatu miyudhulluhum allahu fi dhili yawma la dhila illa dhulluhu mabaya mfukari nga joka harumashe vuli sha mnyezi mgu usikuboko kabati vuli kati de shavuli isho bahimu ngu ni mwema baya yayo doan ruanza naha mnyezi mbu tabarak wa ta'ala weko tanganyi hana bahanu وتغني انا سبب يم نيزمو تبارك وتعالى وكل وانا بهان ولا وانا سبب يم نيزمو تبارك وتعالى جدي منو كان ونياناسي غري بارناو حاجيكو رجيزي رجانغدي يوني سو كان مانو سونتي بيا المحبه يا حتي يمنيها سونتي بيا زنغو ساتو زنغنيها نيزمو ولي امر من القران يا بولا تنازعوا متيدو شيدانا نمدتي متشيداني نمدتي متفور متفوراني ما جو فاشيلي ma watadhhab alaykum ma jotihemi fushe za bizanu za tia ngede manu kana wasukunga ripara nao hason tipia ngari paranao hason tipia mrati jangale harume nafsa moya hekage na mahabba mrati jangale harume nafsa moya hekaye mema edo baya hambio kawe mema edo baya hambio kawe hanzo wa adamu edo baya hambio kanango kubaliwa izo pia mwezi mtabarak wa taala ndio kubalo wema jangali yokana jikoma rinao simu yao kana banu wewe peu banu wewe mui Hukubalu karano hainu upeunga wenuo Umeye mngezi mbu tabarak wa ta'ala ya urahati roho Ya hurengezo kama mngezi mbu wa ili arabia Wala tuzaku anfusakum Mrati jirahati nafsamu ya hai Ya tisambi ukabala ye mwema Inna allaha huwa a'lam bima nitaka Ba mngezi mbu wa ne ujuo Mngezi mbu wa ne ujue mru ya umro Mngezi mbu dojue mru ya rahara Mngezi mbu de mru ya ujue Naladhina ya khishona rabbahum bil ghaib Wanruwa kongwa riyao mngezi mbu wa ghaibu na kwa tuju Lahum maghfiratan samaha nazili wazimu mnyezi mwele ya hawa wa asiru kawulakum awijharu bihi inna huu alimu ye bithati sudur yekahu sirema kalima yao awiya menua mnyezi mwujalla wa ala mwujwezi loha rumeru yao urambo kawi mru mukhlis urambo kawi mru mwema urambo kawi mru lana mahabba nwa na adamu mnyezi mwono kawi mru mwongoni mwema mwongoni mwongru wema mnyezi mwujua mru wema ina mwujua baye mwema mankala ana falisa huwa mtume sallallahu alayhi wa sallam habibu mwujurabo kabala yenda wayetinda وكابو هنجي قبري وكابو نجينا عجبو عجبو نبو قبري نبو رياء نبو عجبو عجبو رمضان قال لنا السمياء هي رمضان قال لنا السمياء هو كابلا يمر وخير رمضان قال لنا السمياء هو كابلا نجينا جوز رمضان قال لنا السمياء هي كابلا يي جينا علمو رمضان قال لنا السمياء هو كابلا يي ناكل يوهم بعجبو لو سهجي كذا ما قم زمان لنا ميزم ويشير وجدها رمضان ميزم وتبارك وتعالى يوم قال ميز شرك عجب Gaburia, lomnutaha plasa rumezifazo wanadamu Lemnubo kongu fanyonongo wanadamu wa mangalie Lemnubo kongu fanyonongo ilo wanadamu wa mwishie Lemnubo kongu fanyonongo ilo wanadamu wa mrongowe Lemnubo kongu fanyonongo ilo wanadamu wa mtehofu Badi zana wazo mne Hei na mrufanyonongo ya abo ya tehenrongo wazima rumu wanadamu yoria
بهيف النار أولى بهم روكي وخير ويجو يزن بجو الحفاظ ناريا إن شاء الله العزيز الحفاظ نعجو لم رفن يدون وانا لم ومانغاليا يوريا لم رفن يدون وإلون رواميشيا لم رفن يدون وإلون رومرونغ لم رفن يدون وإليا هنسي إليا تحي بلاسة رمي زفو بازه وانا دام غالي مانو كان هرمي مذابي مزيرو ما هو كباتي هما للذابي لا ريا كباتي هما للذابي لا كبري كباتي هما للذابي لا عجبو بحي عجبو ديو عجبو دام بكون وانزا كيرا لا يا رمزان وزير الحمد لله مي شكرا مي جمع الحمد لله من رميما الحمد لله يا أبو كامر ومانو يا أبو كامر وخيرو يا أبو كاوفكولو يا با إنا لله وإنا إليه كجافوكا كجيبا كتسيميما دادا هاتو عائشة رضي الله عنها هاوزي سيوا wakati ndini njoko wa jijokanga wa mrumema Aisha mboka wakati njoko wa jijokanga wa mrumema dekango wanoze biza haho bada po huduwaza za njema za haho dekango wanoze biza haho ujono kanga wa mrumema ujono kanga wa mrumui ya boha mnyezi mbu laala mnyezi ujurahati ya kanga ujono kama nuwenga wa mrumema ya boha sahu mbu mnyehoha mnyezi mbu tabarak wa taa hidi hindi za Aisha hama ya hama wakawa mrumukulisu ndu ya hama wakawa mrumema ndu ya habi wakawa harumeta ufikilo ya habi wakawa hufukulo karijavuka نسأل مبوط فسوان تبيا رانغامية نرتاح من يزم توما صلى الله عليه وسلم هرم بيار مع حديث القدسي من يزم ما مكاي ابن آدم يعني بوان آدم أنتم مظلون تبيا ما رانغامية إنام روات سهوني مكو إنام جو مونغو نوتي بيا غني وازي إنام روات سهوني مفازن غو إنام جو مفازا نوتي بيا غني نزايا إنام روات سهوني مليس إنام جو مليس نوتي بيا أني سوتي بيا رانغامية ina mdura tsoho yongohe mngezi mkutabara kwa taala gujwa mungwa gedi mano kana wanyanyasi swanti pii ya ngari saruma makosa ya mahabba ya menyeha ya mahabba ya roha di mana mtume sallallahu alihi wa sallama ya mbukana karinawu njambewa ni choti mpakari amini ni imani ya hatuke na kubaliwa choti mpaka ngaranza nao nge haizo arujota hasamaha baibia rasayaha watu rilete haku na inti wakati wako suleta Sha mngezi mbutabara kwa taala kujurijalia ya ritinie na rumoze mizani za hezekheri. Mngezi mbuya jalia ze tabu ratabisha na vanu ya ritinie na rumoze mizani za hezenjema. Nota hasamaha ya kati fanyakosa na mjua wakaniwende ya anki nchashi ya hangu ni marifu mashashi mngezi mbuya nikayo. Na fundi wangu shetwani ya buya jayantawalia. Engea mungar tawaze samaha hizo. Mngezi mbuya reka. Mngezi mbuya lekeeze. Mngezi mbuya rengeze daula. Mnyezi mguya rengeze raisi, mnyezi mguya rengeze wangu waloma mbavoni me raisi, mnyezi mguya lekeze wali mingu kamil, mnyezi mguya rengeze malavo ya hatu, ya rengeze miji ya hatu, mnyezi mguya lekeze wa mji wa hatu, mji mtukufu wa haya, mnyezi mguya liyeledaho la heshi erte, ulinike kheri na baraka, ulijali ya like na umuri mle, ulijali ya like matangazo, ujali ya like pijajero haruma wali mingu kamil, khaso atandarumo mji wa haya, mnyezi mguya rengeze wa mea ulo harumenti ya komo, خاصة توتيلوز ومي أولو هرم جوهاها يا نيزم بورنجوزوانا ورنجوزوانا شو هاتو بنيزم متبارك وتعالى ورتيلوز وتيلوز بنيزم متبارك وتعالى سيسيلو بانو سيرا باو سيرا غامي يا ريبتي بنيزم برهانا وشياو بنيزم بتيلوز بنيزم ب وتيرجالي يا ريكايابو ونادم وبير وينزا ومبوني ورتيها هرم برجانا يا الله يا الله ورحم ورسكيني يا الله ورسكيني ورتيها هرم رحم يا هاو نوتها سماها نهبك أنا أقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه فيا فوز المستغفرين ويا نجاة التائبين السلام عليكم ورحمة الله وبركاته الفاتحة آمين أمين اللهم ألف بين قلوبنا أمين. واجمع كلمتنا أمين. ووحد صفنا أمين. وانصرنا على من عادانا اللهم أعنا ولا تعن علينا أمين. وانصرنا ولا تنصر إلينا أمين. واهدنا ويسر الهدى إلينا أمين. اللهم أمين. ومن تكبر وتجبر إلينا أمين. نجعلك اللهم في نحورهم أمين. ونعوذ بك من شرورهم حسبنا الله ونعم الوكيل وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الطيبين الطاهرين والحمد لله رب العالمين